یا الله، یا الله. او بچه، پدرش خدا رحم سر. خانه این؟ یا الله، بفرمایید. سلام. سلام. جور بخیر. سلام. خوش. بس دیگه یک دفعه. سلام علیکم. خوبی؟ خوبی؟ سلامتی؟ یا الله، آقای بفرمایید. برو، برو. یا نه، شما لاله مره. نه، نه. ما پیش شما، ما پیش شما. بیا برو لاله. لاله بیا. نه، نه، مادم. یا الله، شما. تو ما چه؟ علیکم السلام. سلام. علیکم السلام. آقای من در نشین. سلام. شکر شما، بخیر، خیرات، یا الله، باید بشید. کجا شد خاتم؟ جانه. هر چیز از خو موقع داره. تو همی هر روز خدا خیز که می اینجی مگر ترمیناله؟ خیر ما. یا اده کابل اینجی. سیکو. مار بیل. برو، برو دیگه، برو تر کم مسخره جور دیونه ما. این روز اول دین نبود تو دیونه یمی آتابین ما. به خاطر اون زوا گپ گفت. تر دیگه، برو اینجا. ای به خدا. تر کن اینجا. و خدا خود تونه. آدم در غیر چی، من روز خدا خیز که من اینجی. ده کمر میده بی. تر برو دیگه از اینجا. فرزان، لاله روش ندی؟ نه، چش. تک جاستم. چون قدر دی خسته، چون خسرش بس پیسه طلبسته و خون جگره؟ پشت قرض رفتشت بچه. روش نکدی تو؟ نه. تا پیشتر پیش خانه بود. اشت ما میرم اینجا برم یک دفعه. جمعه اینجا. ای. لاله؟ تو ده اینجا کار نی لاله؟ خیر ده، چور ده. سکده؟ او، آقای. خیلی کشتی غرق شده. کشتی غرق شده، بد جورم غرق شده. اوی. فکر خانه خسر خو دره؟ اره، هر روز یک دبه در میرن وای، هر روز یک گپ میگن، یک سخن میگن، یک داد سر زمره. کاش ما داشته شم. چیز میگه؟ پدرش ندم پیسه باشه که آدم هیچ وقت چیز نمنه خو. پیسه نباشه آدم قد اسکی توره بگه دیگه. کار شده؟ وانا مو خون تو خود سه پیسه، 1 لک دیگه اضافی از مه طلبسته. 1 لک؟ ها دیگه. برو خانه‌ش گپ دیگه گپ زدی؟ خدا اگه متری درای میدنم شو، بیخی دیل ما خراب شده. با هم بری؟ با هم بری. چون بکه نیست، بکه یک ساعت نوسیش مرز شفخانه یا مو باید بری. ببرو ما گپ می‌زنیم. خوب نشده بایی؟ نه، شفخانه بیشتره. شفا بیده. می او اکثر چت مشکلات پیش میاد. نره، تو نه خبر گپ تی شاید 1 لک دیگه اضافه کنه. مو آرزو بر شاید از روز مو راست میگی. خو مقصد من چقدر سیل نکد خو؟ سیل نه، مو تا پیش سیل نیم. او تو بخیم سیل کردی، ما کم گرفته خو. کمک کلایش ما کمک امروز جلجلی امروز خاطر. حال کی جلجلی یا؟ جلجلی نیه دیگه. اینجا دی سرای استین زیغ در چیزه. خیره دیگه. زننده یا؟ زننده نیه ما. مقصد. اون چیزه؟ اونو بچه‌ش هم خانه خبر داره دیگه، نه سلمان؟ شما چیز از او چر خبر دارید که اصلا نیست؟ خو مو خبر خانه خانه نباشه؟ او خو است، بسه نول که رفت پیس از خو. سر قنجش جنگ نکنی. موری قدر قد از او جنگ مونی. تو خانت کدام نظر نداشته شید. نظر چی رقم؟ او خانه کس دیگه. جنگ به خدا همین دفعه که چیز کنه، او تو دیم کیف کنه خو. کیره؟ سلمان ره؟ آه. از اینجا تو نه، کورکم دیگه از وقت اگه جنگ کنی، بس در خود تو ضرره. خود ضرر باشه؟ آره. خود تو ما نه، خود سر از ما گردن گرفتی نه. ما تو نگفتم که تو فعلا یالی دیست تای سنگ، تو باید قد از او خیلی خوب رفتار کنی، ولی وا تو را دیم تو باید دیست خود زیدو آلوده نکنی. خیره تا که همی بیشم سیل کنم چی؟ نه، سیل هم نکو. توری منطقی بگی، توری منطقی بگی، آره. بری، نقل نکید، باید بری. چرا اینجا میشه کلاغ جرا سیاگینی؟ امی بقدر دیل من خراب شده. طرف و طرف. برو. هی، هی. کجا شدی؟ بیا. یا الله، یا الله. او بچه، پدرش خدا رحم سر. خانه این؟ یا الله، بفرمایید. سلام. سلام. جور بخیر. سلام. خوش. بس دیگه یک دفعه. سلام علیکم. خوبی؟ خوبی، سلامتی. یا الله، آقای بفرمایید. برو، برو. یا نه، شما لاله مرا. نه، نه. ما پیش شما، ما پیش شما. بیا برو لاله. لاله بیا. نه، نه، مادم. یا الله، شما. تو ما چه؟ علیکم السلام. سلام. علیکم السلام. آقای من دنشین. سلام. شکر جوان، شما خیرت، یا الله، باید بشین. کجا شد خاتم؟ جان، هر چیز از خو موقع داره. تو همی هر روز خدا خیز که می اینجی مگر ترمیناله؟ خیر ما. یا اده کابل اینجی. سیکو. مار بیل. برو، برو از اینجا دیگه. برو تیر کن مسخره جور دیونه. ما این روز اول دین نبود پرستو تو دیونه یمی آتابین ما. به خاطر هم زوا گپ گفت. تیر دیگه، برو از اینجا. ای به خدا. تیر کن اینجا. و خدا به خود تاونه. آدم در غیچ من روز خدا خیز که می اینجی. ده کمر میده بی. تیر برو دیگه از اینجا. و خدا نکو خدمت، چرا تو میت بدی؟ بابا شه، برو، برو. ما هم فهمم تو قدر زور داری خو. زور خو در رو خو من نیر خو. به خدا این دیست از تو از طرف خدا میدم شه. این دفعه به خاطر خواران تو تور قرض نمیدم خو. خب بیا جوش نردیم. دیگه دقم جوش من شکر. خیلی جوش بیا. ما روی تر مخم بیر. بیا دیگه، دیونه بازی نکن. دیونه با. بوی سفرا میدی. بوی سفرا میدی. مردار به خدا. بیر کمک. ولک دیگه، برو. من بوی تو مخم. دیونه ولک بابا، کار نی تو. بین من بوی تو مخم. خیر، این دنیا تیر میشه خب. روز هر چیز ما جور شنی. ما جوریم، ما جوریم. تو بوی یک نفر ما این دفعه به خاطر خوارون تو گپ نمی‌زنم. تو بوی بیا برو دیگه. تو غلط چیز، خوارم چیزی نظر داری؟ نظر ندارم، به خاطر احترام از ما میگم. نه دیگه، سه دیگه، سه دیگه، سه، سه، سه. باید. بابا، چیز آدم یه عجب. روی ترک ماختنم کن. هم یک دفعه. یا. روی ما آدم جور. تو روی مر ماخ ما روی. ما نیاز ده، ما خستو اید ندارم. خیر، یک دفعه ماخ. لالای برو دیگه، ایلا کو. یک دفعه جان هر کس که دوست. ما روی ماخ کنم. تو روی مر ماخ. برو کنم. او ننگم، برو. بری. خوش آمدین آقا. خوش باشی. باید بچه مینجی بیشی بیا. خاتم هم منده. سلام علیکم. علیک السلام. مندن چی؟ مندن خاتم. خوبی جان، جور بخیر، خیرات، سلامتی. خو دیگه آقای گو خوب که هستین دیگه. خیرات دارین، بخیرین. خوبی جان، تو چرا؟ شکر فضل. بسیار خوش آمدین دیگه، خیلی زیاد. خاتم تو چوری؟ شکر الحمدلله، بخیر، سلامت جان، شما جوره؟ خوبه، شکر. خوش بخیری. شکر الحمدلله، فضل خدا. ششتره کار داشت. خب. شما چطورین دیگه؟ لاله چطوره، خوبین؟ شکر جان. رسم. آنسو چیز، کارا مارای جمع کردین، سودا مادا گرفتین، نگرفتین، چیز کار شد دمو کارا را؟ خو، خو. شما به خاطر از او مسئله امدین؟ آره. بخش تویم دیگه. والله خوب که امدین، موم دیگه امی دم فکر بودی که والله چی رقم شما را حوال بدی. خب. خلاصه، دلار که خود شما خبر شدین که خیلی بال رفت. نوش خبر. او امو کم پیسه که شما دادین، مو رفت امو خرید مرید کدی، او هیچ خیل نشد. هیچ خیل نشد. دیگه ای آبه صغرام دیگه میگه ای که هیچ خیل نمیشه، ما دختر هیچ رقم لوج بور نمنو. دیگه ما گفتیم چیز کار کنی دیگه، میگه ما کار ندارم، ما دختر خو را لوج بور نمنم. خلاصه دیگه پیسه می‌گیری، نو می‌گیری، دیگه نمی‌گیری، ما کار ندارم. اینال خوب شده که امدین بله شم بوگیم. ما که فکر کردم 3 لک دیگه را باید بیدیم. کاکای. آره. پیسه قطاتی تا 3 لک خیره کمک مصرف. والله نمیشه به خدا. هیچ چاره نیه. شما فکر کن. نه، اون دخترم شوقشون مو کالایش یه دیگه بیچاره کن. میگم چلا ملاش گرفتیم؟ خلاصه این مو هیچ خیلی گرفته نتنسته، به خاطر قیمتی یک کم رفتی، یک لباس مباس گرفتی و پیسه رایی دین و خلاص رفت، هیچ خیلی نشد. به نظر از من کاکای نه طلا خوشبختی میره و نه کالا. اگر دختر شم خوش باشه، من چی دم زو خانه صبا روز یک زندگی خوش داشته شون، مو کل چیز ده. ای گپ را تو می‌زنی، ای خود تو خبر داری که اگر ما دختر خو را لوچ بر کنم، صبا توی کسته عاقلگی مایه، تو باش تو دختر فلانی چیز خیلی آورده. کل مایه که تو باش توخ کنی چی قدر لباس آورده، چی رقم طلا آورده، چی رقم، آره، چی رقم مسکدی پر روپیه آورده. اینجا هزار رقم نقل و توره پیدا میشه. این می آبیش دیگه شو تا صبح روز تا بیگه دیگه مار میگه ما این رقم قبول ندارم، به هیچ عنوان قبول، ما دختر خو لوچ بر نمونم. این مال ما گفتم اگو نفر رایی کنم، خوب شدین که خودگون شما آمدین. اینالی این می گپ ره که زدوم یک 3 لک اوغانی دیگه را شما باید بیرین. دیگه کارم ندارم از هر جای. زمین را سودا کرد، گالیم پیسه را آورده. خو سودا کده نکده، بوره سرفایده بیگره، سرفایده بیگره. چاره نداره دیگه، خاطر دوم کار آسون نیه دیگه. وقتی که آدم 70 پر کله استغور بیدیه، آدم خو بیدیه، 3 لک روپیه چیز خیلی، او ممکن حال ده بازار ببری، دلار بال رفته، ولی اگر موره هیچ خیلی نمیشه، هیچ خیلی نمیشه. یک دانه سیټ طلا ریالی مو رفته امروز به اندازی ده 2.5 لک اوغانی گفته. آره، مو گفت یک دانه معاملیش ده حساب 1.5 لک اوغانی بیگری، ها. آره، اون قدر کٹنه. آره، یک دانه واسکت پر روپی را قیمت کده ده 50,000 اوغانی گفته. آره، 50,000 اوغانی واسکت پر روپی را گفته. این امیر خوش فکر کن. آتای آبا، یک عرض دیگه ما خدمت آردی شم درم، خو. خو. ما این از روز اول به خاطر احترام شمو بر شدن نتنستم. ما گفتم مو بچه نه عقل و بار صحیح دره، نه مو روپی دره. شمو گفتین نه، صحیحه. این مال کار ندارم که شمو دختر خو ره هر چیز میدین نمیدین. ما یک دنه موتوری صفر ده کار ماست از گلی امزی. خو، خو، عجب یک گپ موتور از سر مو بخری؟ موتور بر کار کن، دیگه بخر لالای چیز. ما کار ندارم، ما اینزی آردو می‌طلبم یا ما روز اول گفتم که این رقم جنجالای نه، آقای جنجال هست موتور. این خاتم که ده غم شی نیه، نه گپ می‌زنه، نه ده غم شی نیه، یا شمو رحیم نه. خلاصه یعنی رقم مشکلات نه دیگه. ما چیز کار کنیم؟ یعنی لاله شی همیشه قد ما جنجال کده که ندی، او خاتم آدم صحیح نیه. اون مو غم امزو خاتون خوردن نمی‌تونه، صبا مو گشنا مشه، پس شونه شمو میه. این می کار صحیح نیه. آره. خیره که گشنا من بسیار زمان معلوم میشه. یالی شما دیگه ما که امیال کسونه شمو توغنم شک نداره. این می گپ گپ بچه مشه آخر شی. این می ده نظر یک جنجال جور نشه هم شک نداره. این مالم شمو برین از هر جای نینی قرض قبل کنی، توکل به خدا می 3 لک روپیه بیرید دیگه. اینال چیز کار کنم؟ می بچم که 1 لک شی یک دنه موتور بخره و چیز خیلی در من مونده نه. نه. کموم یک شیر بهای مادر حق داره دیگه، کو دیگه چیز مون توقع نداره. مو ایرم دیق نمی‌کنی، یک موتور بخره دیگه بلده. پیسه که ندارین در خانه مردم در نین آقای. مو مجبور کده شما را که شما باید که درست نه. مو در لب سرک باین شما بگیرین. خودگون شما هم دین روز اول. خیر کم ده. خرج کم هم ده. خال چر موتور از سر مو بخری؟ ما کار نداریم، ما دا تابخ می‌گیرم، می‌خواین شما خود خود کار بلده موتور بخر، چشم بخیلم کار موتور بخر کشته. نه، باید ما گله خوارم یک دونه موتور بخشم، نم ما اور چیز کنم دیگه. خب، یالی خیر شما. نه، خو کمک چیز بلده دختر خو بگیری. شما آقای گو چخشور نکی. کمک تخفیف بدید او بنده خدا، ما ندارم، به قرآن از کجا کنم ما؟ ما ندارم، ما ندارم، همین جمع دوم. این صدای دکانه که مو تخفیف بده.